نگران بودم. با هنرمندی قرار ملاقات داشتم که سالهاست از کار در سینما کناره‌گیری کرده است. شاید بیشتر از سینما. هاشیم گدو، همون سهراب تاجیک. حدود 30 سال است که پای هیچ بحث سینمایی ننشسته و اجازه نداده است کسی با او مصاحبه یا فیلم برداری کند. ولی به ما قول داده بود. با خیال خود تصور میکردم این ملاقات پیوند است برای دو نسل، دو فرزند تاجیکستان، دو تفکر، سینمای استقلالی و سینمای شوروی. اما همه خیالم طور دیگری پیوست. نه من در نظر دارم استاد که تو پروکورور بود؟ فیلم های اول دوره شوروی در تاجیکستان بیشتر فیلم های مستند بود و اون ایدئولوژی بود، به معنای ترغیبی بود، به منفیت مثلا ساختار نوی شوروی کار میکرد. سینما اصلا سینمای خصوصی نبود در زمان شوروی، حتما دولتی بود. خصوصی بود، اونا را برهم دادن، گفتن ممکن نیست و مبلغ میگذاشت و مبلغ کم هم نبود. یعنی یک گرفتن کینو یک بیوجیت یک ریسپوبلیکا برای این پول میرفت برای یک گرفتن فیلم در زمان شوروی. با کشوری باستانی تاجیکان که از نور اکتبر بزرگ منور گردیده است عید کلان آمد. عید 50 سالگی تشکیلیابی ریسپوبلیکای سوویتی سلطنتی تاجیکستان و بنیاد گشتن پارتیای کمونیستی تاجیکستان. تا چه اندازه ما هویت خودمان را دفاع کرده می توانستیم در زمان شوروی با واسطه سینما. مثلا لنین گفته بود که از همه هنرها برای ما مهمترینش سینما است. این چیزا نه به خاطر سینما را دوست داشتن می گفته، از بس که همون پرولتاریات یا همون زحمت کشان بیشترش بی سواد بود. کینو یک
یک دستگاهی بود که به هیچ یک آموختن و در مکتب تحصیل کردن و این و آن تفکر دیگر میکرد. ولی حاضر مرکب شده از سینمای ما و شما. اون وقت ساده تر بود، همه چیز گویا بود، همه چیز روشن بود. از روی تصویر مشاهده میکرد که مثلا برای همین شوروی همین خصوصیت سینما را استفاده میکرد برای ایدئولوژی خودش. Ленин! Смотрите! Ленин! Ленин! ولی در برابر همین یک نفرای پیدا شدن، اونها هویت ملی می جستند و یکی از بزرگترین نفرایی که بار اول در سینمای ما و شما همین هویت تاجیک بودن افتخار کردن نشان داد، استاد کامیل یارمتوف بود. در فیلمی مهاجر امیگرانتش می گفتن. این سال خطا نکنم 33 تهیه شده است. قهرمان چهره تاجیکی داشت، خاراکتر تاجیکی داشت، یکروی تاجیکی داشت، تعصب‌های تاجیکی داشت. یکی از کوشش‌های کارگردان تاجیک بود که همین چیزا در پهلوی اون ترازی ترغیبی باز اون هویت ملی هم بررسی کرد. از بس که پول میداد، فرمایش میداد و میگفت که شما ترغیبی شوروی را کنین، ولی در پهلوی این ما و شما مثل همون کامیل یارمتوف باید جسارت می داشتیم که ارزش‌های ملی خودمان را بررسی میکردیم. لیف کولیشوف یکی از اساسگذارای رژیسور و منتاژ شوروی بود. داخونده را گرفتن و اجازت استاد عینی هم گرفت و استاد عینی قبولش کرد، گفت که بسیار چیزی عجیب است. فیلم سازی را سر کرد. در نقش اساسی استاد کامیل یارمتوف بود. فیلم هم گرفتن، دپوتات ها این فیلم دیدن و دپوتات ها گفتن نمیشود، این تحقیر است به فرهنگ ما و شما. و فرمان زمامدارای شوروی برآمد در ملکاو که فیلم قطع کرده شود، تمام متریال ها سوزانده شود و همین خیلی هم شد. و استاد کولیشوف همین خیلی خصوصیت داشته است که پیش از فیلم برداری تمرین میگذرانده است و در پروسس همون تمرین عکس میگرفته است. همون عکساش در دست همون ارخیوش بوده است و بچه ها همون شاگرداش از همون کادرها پای هم گذاشته یک چیز فیلم ساختن. در همونجا هویت و همون ارزش‌هایی که استاد عینی در داستانش جای کرده است انعکاس کرده است. Эй ты! Докумда так винтовку не держат! Войны мира! Ну, жив! А теперь стоять под ружьем! Всем стоять! Вольно! А тебе нет? استاد دولت خدا نظر منظورش ساختن یک فیلم مردمی، نشان دادن رسم و آیین‌های مردمی بدخشان بود و که زاده همونجا بود و همه چیز میدانست و در همون فیلمش یک چیزی که ناچیز باعثی مثلا اینقدر جنجال‌های ناشایان شد و متاسفانه با همین سبب اصلا فیلم از بین گرفته شد. و همچنان میگم که استاد غلامرضا بهار بود، یک مستندساز
نه فقط مستندساز، اصلا آدم بسیار از نگاه فرهنگی وسیع، هم کارگردان تئاتر بود، هم آوازخوانی بسیار شناخته همون دور بود. خودش ذاتاً ایرانی بود و بار اول در سینمای مستند با زبان تاجیکی درباره دوشنبه فیلم ساخت، درباره استاد عینی و لاهوتی یک فیلم ارزنده ساخت، ولی همین شد که او را دشمن خلق اعلان کردن و که خودی اونا بعد سفید کردن. به اصطلاح خادم خدمت نشان داده تاجیکستان بود، عنوانهاش برگرداندن، ولی اون وقت این فیلم ها را از ما را بودن و اون مرد نابود کردن. این خیلی گپا واقعا بودن، استالینیزم بود. هاشم گدای یا محمود واحد یا دیگرها پروفسورهای مسکو از مسکو آمده در دوشنبه شهر به شهر گشته، رایون به رایون گشته، بچه های با استعداد رو انتخاب میکردن. همین طور من هم خوشبختانه در لیست خواجگی قشلاق میخوندم. اون ما رو در کوچه واخوردن و ایستادن، گفتن که ما آمدیم اگر خواهید خودتون نشان دهید. Иосиф Виссарионовича Сталина. Да. Овцы должны бояться волков. А волки тоже должны быть естественными. Естественно. Это оружие, старик. در تاجیکستان تقریباً 220-225 فیلم بلند داستانی ریتینگی، یعنی بهای ارزشی، همین فیلم ها درجه اولش فیلم طاهر صابیروف مرگ سودخور است. از همه بهتر، حتی در مقابل فیلم هایی که از روی داستان های شاهنامه به نوار گرفته شده است، این فیلم بالاتر می ایستد، هم از نگاهی نوآوریش، هم از نگاهی تصویریش، هم بازی هنرپیشه ها. این فیلم بالا می ایستد. نقش اساسی را استاد ظاهر دوسماتوف که 100 سالگیش ما پارسال جشن گرفتیم بازی کرده است و نقش های آخرین ایشان است. استاد ظاهر دوسماتوف را چندان نقش های اولین باور نمی کردن. او بیشتر نقش های دویم درجه و سوم درجه را بازی می کرد. در همین نقش استاد اثبات کرد که او هنرپیشه خیلی بلند پایه است و چندین بار در وقت فیلم برداری بیهوش شد. در پهلوش همه وقت یک دکتر بود که نظارت میکرد، همین که هوشیار میشد حتما میکوشید که فیلم نقش بازی کنند. وقتی که تماشابین از اول تا آخر میبیند، جسارت و قهرمانی هنرپیشه را میبیند که مثلا میدانست که آخران نقش است، تمام وجودش به همین ساختن همین نقش بست. Кушать на здоровье. Что вам угодно? Мне ничего. Пейте на здоровье. استاد در همین نقش تمام هنرش روی ترازو گذاشت و بخشید عمرش به همین چیز. این بهای تنها من نیست، بهای اهل تخصصین در مورد بها دادن به فیلم مذکور. بهترین فیلم تاجیک در زمان شوروی است. Своего кармана заплатил ровно 10 танга за этот ситец. А теперь вам отдаю в долг.
на подкладке для ваших тюбетеек. Мы только и знаем, что шьем тюбетейки. А сколько денег ты нам даешь на еду? Скоро ноги протянем с голоду. Давай сюда. Нет, не дам тебе. Не отдам. Не смеешь со мной так говорить. Я твой муж, законы шариата забыла. Это вы жиру беситесь, проклятый. По закону шариата муж должен кормить своих жен. Кто это сказал? Где это ты читала, а? Меня не обманешь. Я прочел почти все законы шариата. Нет этого там. Ты мне должна быть благодарна за то, что живешь со мной в моем доме, что носишь платье за мои деньги, да. Платье? Одно у меня платье. И то ты купил, когда я за тебя замуж выходила. За это тебе спасибо. А сколько платьев может купить бедный человек? Это ты бедный. Да, я бедный. مرگ صدخور حالی قیمتش نمیفهمم. سال به سال قیمت مرگ صدخور زیادتر شده رفتن میگیره. اگر اون 50 سال 55 سال پیش بود، اگر حاضر میشد تمامی پریمیه های جهان ظاهر دسمت این فیلم میگیره یا طاهر صابری یا من میگیره. اون زمان مملکت پوشیده بود اونقدر ممکن نبود به هر مملکت ها بسیارتر رفت. Слышали новость? Какую? Большевики уже здесь. Банк лопнул. Аллаху Акбар. حاضر فهمیدیم استاد شما اینجایین خواطر شدیم هیچ گونه گفتیم بیایم یک بار احوالپرسیتون کنیم سلامتیتون رو پرسیم بشد Я мечтал об экранизации произведений наших классиков, нашей литературы. И вот посчастливилось мне первую картину, которую я вместе с нашим коллективом создал, это был Дахунда Садриддина Айни. В дальнейшем, как бы и повезло, можно считать, я работал над фильмом «Родаки». Несколько раз попытался работать над произведением Фирдауси Шахнаме, фильм «Ковай Ангар» «Знамя кузнеца». И вот только что, недавно, мы закончили по Шахнаме Фирдауси в 2 сериях сказания о Рустаме и только что Рустам и Сухай. بود جنگ و دیگر بی بخواست بود کامگارا زفر هر کی راست رستمو او است از سخن تو همین است رستم
همین است پدر که با دست خود چاک کرده جگر. و من گفت سهراب تا مردنش که جنگی نبیند دیگر میهنش. با این جنگجویان بگویم که چون این مرده از داغ جنگم کنون. الا مردمان گوش بر من دهید، با آوازی رستم دم دل نهید. اگر قسمتی من دهد پندتان ما جنگ دیگر با هم мордумон. Дружить. Вот весь смысл этого важного и нужного эпизода, где утверждается жизнь на земле, утверждается мир на земле, и весь этот эпизод против войны и ненависти к войне. Вот ради этого мы и делаем фильм. Устода мешносен? Не, нашнохтам, ради Бога. Марат Орипов намешносен? Шарша дидагио. Марат Орипов чиқа намешносен? Хуб, Марат Орипов. А? Не, мигум намешносен? Не. Марат Орипов намешносен, бачааш чих шуру буд. И шакли намешносен, дурасте? Ҳамин каса. Ҳам бени может быть. هیچ گپ نه بشناسن تا بشناسن. ما دیدگی با که قرار داریم تمام کیلو دیدگی میشه بچه شوی بازی چاکون همین والله بگو همین ندارم. اوه وقتش ما هم همین برات اوری بود بچه کار بازی داره بله تو کار بازی داره نازشون السلام علیکم باش تو جاده آنها را دستگیر کردند. نوبت اکبر آمد. اعضای بدنش منشار او را تعقیب می کنند. بگیر بعد که جنگ شهروندی شروع شد کارگردان و فیلمنامه‌نویسای بهترین از کشور ما فرار کردن. بله چرا؟ برای اینکه اونا نمیتونستن در اون فضایی که بود خودشون نگاه دارن، خانوادهشون با بنان تأمین کنن. مجبور شدن. اونا را من هیچ وقت گناهکار نمی کنم. مثل که بختیار، مثل که استاد خدای نظرف، جمشید عثمانوف، ولیری احدوف، بقا صادیقوف، فرهاد عبداللهیف، میرم یوسف و مارگاریتا قاسیم و همشون فرار کردن، همشون رفتن. اینجا خالی شد. خیلی دوره مشکل بود، خصوصا تا سالهای 2000. در اون سالها خوشبختانه تاجیک فیلم سری پا ماند، گرچندی فیلم زیاد استحصال نمیکرد و این ضربه سخت‌ترین بود باز به سینمای ما. تا نسل جوانی که حالی سری پا نایستاده بودند و جوانای با استعداد ما که رفتند مثل
бахтиёр худойназаров, ҷамшед усмонов, оно ки рафтанд дар аврупо ва рӯбарӯ шуданд ба ин технологияи навтарин, оно ҷои худшонро пайдо карданд, вале оно аз сарзамини худшон канда шуданд. афсӯс мехӯрем ки дар давраи камолотуш марат орипов, анвар тураев қудрату тавоноӣ доштанд ки филмҳои хуби дигар бигиранд. Сейчас скажу что-то. Только ты не взрывайся, как обычно, ладно? Как умеешь. Что случилось, моя девочка? Что, опять мою пиалу разбила? Давай я тебе ноги свяжу, а? Пожалуйста. Вот так сиди, не двигайся. Хорошо. Вот так. Что, опять на среде? Руки. Сейчас мы узнаем что-то интересное. Лотерейный билет потеряла. А? Да? На этот раз у меня в животе мальчик или девочка сидит. Кто у тебя сидит? Я беременная. Спокойно. Так, сейчас спокойно, только не взрывайся, ладно, как всегда, не надо. филмҳои давраи шӯравӣ як чизи идеалиро бештар пешниҳод мекарданд. ҳамбастагиву масалан печидагии филма бо воқеият камтар эҳсос мекардем мову шумо. бахтиёр ина аз байн бурд. аммо воқеаҳое ки ҳатто ӯ худаш эҷод кардааст, масалан бозӣ кардани футбол дар дохили вагон мисол гирем, аз байни кӯчаҳои шаҳр гузаштани масалан ҳамон қатор ва суҳбатҳои масалан ин чизаро эҷод кардааст. ӯ шояд ки ин дар асл набуд, лекин ин ҳамаи ин нишон медиҳад ки бахтиёр мегӯяд ки ин ҳама ҳаёт аст, зиндагӣ аст, воқеият аст ва ҳар чизе ки шумо дидед унҷа хандаовар асту ё ки фоҷиабор асту ин чизо ҳамаш печида бо зиндагии мову шумо аст. бузургии бахтиёр дар ҳамин аст ки достони синамоиро бо воқеият печонд ва гумон мекунем ки ин чизи документарӣ аст. Мира! Мира, подожди, болтай не отпускай! Мира! Я тебе все объясню, так надо, понимаешь? Я ничего не хочу слышать. Мира! Давай, давай, не уезжай! отправляй! Пожалуйста! Болтай не отпускай! Мира! Болтай не отпускай ее! Мира! Я обещал Данаю! Болта, сука, останови! Тройной бош будет! Последний раз! Увидишь! Факт идет! Я все равно найду тебя! Слышишь? Мира! Ну прости же, Мира! Ты все равно будешь со мной! Я люблю тебя, Мира! сафар дар ватан ин шиори аҳли тасаввуф аст. мебинед братанаш ҳам сафар дорад, дар сафар аст. падари маҳтобишам сафарҳои зиёд дорад. кӯшиши шинохтани кишвар, шинохтани ватан яъне шинохтани худи худ буд. ба фалсафа ба маънои он чизи кайҳониш кор надошт. ба фалсафа барои шинохтани ҳастии инсон кор дошт. ӯ ин чиза тадқиқ мекард. ҳар як чеҳрае ки дар филм буд ӯ шахсият буд ва шахсияте буд ки
تماشاچی هوس داشت که بفهمد که چی سیر دارد این آدم، چی پیام دارد در زندگیش. و بختیار این چیز تحقیق کردن میخواست و به ما و شما رساندن میخواست که هر یک انسان ارزش بی‌بها است، ناتکرار است. این چیزی خیلی مهمه. خوشبختانه در چند سال اخیر خصوصا با آمدن ناصر سعیدوف برابری کینостудияи тоҷик филм ин рисолати синамои миллии тоҷик то андозае шакл гирифт ва воқеан ифодагари фарҳанг, хусусан фарҳанги синамои мо дар ҷаҳон гашт. ман ин суханҳоро беасос намегӯям. ӯ соли 2009 як филми сохт бо номи қиёми рӯз. воқеан аз назари фанӣ бигӯям ки ин охирин филме аст ки бо технологияи қадимии филмсозӣ вале хеле маъруф дар рӯи навори 35 гирифта шуд ва дар чандин ҷашнвораҳои байналмилалӣ чӣ дар ғарб чӣ дар шарқ ширкат кард. ин нишондиҳандаи он аст ки синамои тоҷик дар ҷаҳон муаррифӣ шуд. синамо дар кишвари мо вуҷуд дорад. бозам мегӯям ки доманаи он хеле фарогирам набошад, вале ҳамчун як хоҳиши, ҳамчун як талоши вуҷуд дорад. вуҷуд баба кашовате Ana dadajon, inash tormoz. رفتیم بچه وایستا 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 چیکار میکنی بچه؟ سلام سلام خوش اومدید. دادا اینجا کاملا تو بازیتا. نگاه مشکل نداره. ایشون می‌تونی. Стоп, коляска. Нигде же чуть-чуть. Раз нажал, приподнял так, пошли. О. Папа тоже уже не ожидал. Раз леску вот так поднимает, подними. Подними, пошути, поиграйся. اینجا کام عوض بیتر انا میبینیم دادا چی می‌کنی سلام ду насл
насли шӯравӣ ва насли синамои истиқлолӣ даст ба дасти ҳам, шона ба шона бо чангу дандон он чи аз синамои Тоҷикистон боқимондаро сари по нигоҳ медоранд. умедворам рӯзеро бубинам, ки ин ду насл парчами синамои Тоҷикистонро болои қуллаҳои муваффақияти ҷаҳонӣ беш аз гузашта барафрошта кунанд ва онро ба ҷаҳониён бишносонанд.